بسم الله الرحمن الرحيم. يعني غليص رجال التبصين يا بعد روح، هذا كسر مايك يا بعد روح. نرجع لكم لفوق، هاي مستمرين. الولد طلبني على حال العالم، ما بي شي، من حقه يطلبني طبعا. هنا او هذه هاي الزلمة يبصون، بس بحكايتين عن الأغاني أو الراب مثل ما تقولون. شباب هنا سلفت أول مايك، هسه قال هسه شنو ماكو كفو. هاي الرجل هذا أبو الجدل يجي واصل بعد الروح. هاي النوبة.